مسجد حرام کان مسجد اقصيٰ تڪ الذي بارڪنا حوله لنريه الله ٿو فرمائي اسان ان جي ارد گرد برڪت رکي آ. ان مسجد جي ارد گرد برڪت رکي آ. منهنجا سهڻا برڪت ته مسجد جي اندر آهي پر ارد گرد ڪهڙي برڪت آ. سبحان الله. آس پاس ڪهڙي برڪت آ. ارد گرد ڪهڙي برڪت آ. رب فرمايو ان جي ارد گرد منهنجي نبين جون قبرون آ. سبحان الله. ان جي ڪري برڪت رکي آ. لنريه من آياتنا تاڪه اسان پنهنجي محبوب کي پنهنجي خاص ٻانهي کي سير ڪرائي اهڙيون نشانيون ڏيکاريون پنهنجي قدرت جا مظاهرا ڏيکاريون. انه هو السميع البصير بيشڪ اهو ڏسڻ وارو به آهي ٻڌڻ وارو به آهي. سبحان عزيزان محترم انه هو السميع البصير بيشڪ منهنجو رب ڏسڻ وارو به آهي ته ٻڌڻ وارو به آهي. منهنجو رب توهان جو رب ان ڳالهه تي قادر آ جيڪڏهن چاهي پنهنجي محبوب کي گهرائي به سگهي ٿو وري واپس موڪلي به سگهي ٿو. منهنجو رب قادر آ پر سير به منهنجي رب.